اتھے تاں کوئی سمجھ نہیں آندی، اس گھر کوں ویسے نظر لڳ ڳئی ہے کوئی جناب۔ اے ݙیکھو نا جناب، کجھ ݙینھ اتھے۔ السلام علیکم، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ میں کݙاہیں وی تہاکوں نہیں آکھیا یار میکوں سبسکرائب کر گھدا کرو۔ اڄ تہاݙی میں منت کریساں کہ یار میکوں سبسکرائب کر گھدا کرو۔ ویڈیو تہاݙے تک میں آہداں پہنچے جناب۔ جیڑھے بھرا سبسکرائب کرن انہاں تک ویڈیو فوراً پہنچدی جناب۔ تے بیل آئیکن بٹن تے وی زور ݙے ݙیسو، جیڑھی وی آوے تہاݙے تک فوراً نوٹیفکیشن ونڄے جناب۔ پوری ویڈیو ݙٹھی کرو۔ میری کوشش اڄ ہے کہ ݙٹھا وے، اس ٹائم سے میں آپدے گھر دے نال کھڑا جناب، اے مدرسے جناب، اتھے جیڑھے وی نقصانات تھئے پن میں تہاکوں ݙکھیساں کیا صورت حال ہے، کیا صورت حال نہیں۔ اے سئیں خان وزیر خان دی سئیں اے دکان تھی ڳئی جناب۔ ݙیکھو نا، اے سارا پاݨی پاݨی۔ مزید اڳاں میری کوشش اڳاں وینداں پیاں سو جو وݙی مسجد کول پاݨی دے ترے چار ٹک ہن، وچوں لنگھ تے ویساں تے اتھے ونڄ تہاکوں پوری ڈیٹیل ݙینا، کیا روٹین ہے، کیا نقصانات ہن جناب۔ اللہ معاف کرے جنہاں دے وی نقصانات ہن، اللہ پاک انہاں کوں صبر ݙیوے تے اللہ پاک انہاں کوں مزید ترقی عطا فرماوے جناب۔ کوشش اے سئیں تہاکوں مکمل وزٹ کرواواں آپدے علاقے دا۔ اللہ معاف کرے جیڑھے وی نقصانات تھئے پن، اللہ پاک انہاں تے رحم کرے جناب۔ اللہ پاک کوئی کرم نوازی کریسی انہاں دے۔ اللہ پاک انہاں کوں مزید ترقی عطا فرماوے جنہاں دے نقصانات، اگر نقصانات تھیندن او اللہ دے طرفوں تھیندن۔ نقصان ݙیوݨ والا میرے واحد لا شریک ہے۔ اگر نقصان ݙے سڳدا ہے تے نفع وی ݙے سڳدا ہے۔ انشاءاللہ اڳاں ویندے پئے، وزٹ کروینے کیا حالات ہن جناب۔ ارد گرد جیڑھا وی علاقہ ہے جناب، بھراواں کوں میں وزٹ کروینا ونڄ تے۔ اے سارے علاقے دے رستے وے جناب، اے رستے بالکل تباہ تھئے پئے جناب۔ اگر کوئی وی بندہ اگر اتھوں آوے نا وݙی مسجد کوں رکھ تے ساݙے تک، تے پورا 1 گھنٹہ لڳ ویندے جناب۔ تے ݙیکھو نا، ایویں آہستہ آہستہ پیر تے پیر رکھ تے اتھوں ونڄݨا پوندے جناب۔ ایویں ہولے ہولے متاں کوئی کھݙا نہ آ ونڄے جناب۔ اے سئیں رستے ہن جناب، ݙیکھو کیویں ویندے پئن جناب عوام۔ اے ݙیکھو جناب، اے ݙیکھو سئیں، بڑی ایویں آہستہ آہستہ نا لوگ اڳوں سوٹی نال نا آپدے سہارا لے تے جناب نکلدے پئن۔ ایویں سہارے نال ایویں اے پہنچ ڳیا، روڈ تے چڑھ ڳیا جناب۔ نہ ہووݨ دی وجہ توں سئیں پریشانی تاں بڑی بڑھدی ہے۔ ݙٹھا وے اے سورج غروب تھیندا پئے۔ جی جی جناب، کیویں تھوڑا بہت کرنٹ چلدی پئی ہے ڈونگی؟ ہاں، چلدی پئی ہے، 5-6 ݙینھ دی گزارا کریندی پئی ہے۔ اللہ خیر کریسی، اللہ مشکل توں بچاوے جناب۔ واہ سئیں واہ۔ پاݨی the pressure آئی نا جناب، میں اتھے کھڑا ہی ݙیکھو سئیں، آپدی وستی دے وچ آیا ودا جناب، اے روڈ دے اُتے کھڑا۔ جے پاݨی the pressure آئی اس ٹائم پاݨی دے ݙیکھو اے ٻنیاں ݙتیاں پئین، اے ٻنیاں نال پاݨی روکا ڳیا تے پاݨی والی ٻنی والی نہیں رکدا پیا جناب۔ اے ݙیکھو گھراں دے نال سئیں ݙیکھو حالی تک پاݨی، اڄ شکر تے الحمدللہ پاݨی بڑا جھکا کھڑا وے، بڑا رکا کھڑا ہے پاݨی، کیونکہ پریشر بہت کم تھی ڳیا، بڑا لہہ ڳیا، اتھوں 1 فٹ ݙٹھا وے پاݨی لہہ ڳیا، نہ تاں اتھوں روڈاں توں اتوں نکلدا پیا وے۔ اے ݙیکھو پاݨی زیادہ ہے نا سئیں، ݙیکھو نا اے پاݨی ٻدھا ڳیا زبردستی نال، ݙیکھو نا نال پکیاں کندھاں، ݙیکھو سئیں اے حالات ہے جناب، اے ݙیکھو۔ تے اے تک دکاناں دے حالات ݙکھاواں سئیں، اے حالات ہن دکاناں دے۔ اے ݙیکھو جناب سئیں، اے حالات ہن جناب، اے ݙیکھو۔ اے ݙیکھو سئیں۔ اے دیوار پکی دیوار ہے، حالانکہ تازی بݨی ہوئی پکی دیوار ہے تے ٻہوں مضبوط دیوار ہے۔ اے سیلاب دی تباہی اچ آئی پئے جناب، اے ݙیکھو۔ یار کوٹھی تہاکوں چیک کرواواں، ماشاءاللہ بڑی وی آئی پی کوٹھی وے ݙیکھو۔ لیکن کیا کرو سئیں، اے ݙیکھو، اے حالات ہے۔ ٻالاں دی کشتی چیک کرو، واہ سئیں واہ، ٻالاں دی کشتی ݙیکھو۔ آپدی مدد آپ لڳے ودن سئیں۔ آنے وینے نا جناب، اتھے دکان تے کوئی چیز لاوݨ واسطے تے پریشانی بڑھدی ہے۔ انہاں دی کشتی چیک کرو، کمال سئیں، واہ سئیں واہ۔ سیلاب دے وچ رستے کتھاؤں کائنی، بڑا بندہ آوے کوئی چیز لاوݨ واسطے، سارے رستے بند ہن۔ انہاں نے ٻالاں نے اپݨی کشتی بݨائی ہے، دستی کشتی۔ آپدے آنن کوئی چیز لے لو تے جناب اے ہݨ ویندے پئن۔ کمال جناب، واہ سئیں واہ۔ بالکل نہ ہک کرہیں ݙتنی جگہ آوے سئیں، ہک کرہیں ݙتی جناب۔ اے ݙیکھو ہݨ کتنا پاݨی پھیل چکا وے جناب۔ اے اس سائیڈ تے اے کھڑا وے، پورا 1 ایکڑ چا مارا سی جناب۔ ہک کرہیں ݙتنا اتھوں پاݨی نکلا ہئی سئیں، اتھے پلی ہوندی ہے جناب۔ پاݨی دی سپیڈ ݙیکھو نا اڄ۔ خان محمد بھائی، اڄ کوئی سپیڈ دی کمی ہے نا اتھے؟ سپیڈ زیادہ ہے، لیکن تھوڑا جیہا پاݨی کم تھی ڳیا ہے۔ اچھا۔ سپیڈ زیادہ ہے۔ اچھا، سپیڈ زیادہ ہے، پاݨی ہوئے۔ مکی تلے ٻہہ ڳئی ہے، اوندی وجہ توں نا پاݨی دی نکاسی شروع تھی ڳئی۔ پہلے مکی دی وجہ توں نا تھوڑی جیہی او ڈاپھ آئی ہے، جیویں بند معلوم تھیندا ہے۔ ہاں۔ ہݨ پاݨی دی لوڈ زیادہ تھی ڳئی ہے۔ اتھے جیڑھے ساݙے کول اتھے جیڑھے نال والے ہن نا، ٹک دے نال جیڑھے بھرا رہندن، انہاں کوں زیادہ پتہ ہوندا ہے۔ میرا تھوڑی اتھوں سفر تھی ویندا ادھا کلومیٹر، میرے ٹک دے نال او پرلے وݙے ٹک ہن لڳدے ہن میکوں، او وی بڑی سپیڈ نال چلدے پئن۔ تے اس ٹائم پاݨی دی رفتار ݙیکھو نا جناب، پاݨی اس ٹائم حالی وی بڑا چلدا پیا ہے۔ شکر تے الحمدللہ ہیڈ گنڈا سنگھ لہہ ڳئی، باقی جیڑھی اے صورت حال ہے، اے وی انشاءاللہ ݙو ترے ݙینہاں تک اتھے وی پاݨی اجھک ویسی جناب۔ اے اڳوں گھراں دے حالات تھئے پئے، دیواراں شیواراں ڈھٹھیاں پیاں ویسن۔ اے ڈاکٹر زوار دی سئیں کلینک تھی ڳئی جناب۔ اے ݙیکھو، اے مہر اللہ ودھایا دا گھر تھی ڳیا جناب۔ اے ݙیکھو، پاݨی بڑی سپیڈ نال ویندا پیا جناب۔ سپیڈ چیک کرو جناب، اس پاݨی دے وچ جناب میں کھڑا، پاݨی دی سپیڈ بڑی ہے اتھے جیڑھی جگہ میں کھڑا، کیونکہ اڄ دی ڈیٹ ہے جیڑھا پاݨی نکاسی کریسی کریسی، ورنہ تہاکوں اے پتہ ہے کہ جیڑھی پچھے ہیڈاں دے اتے پاݨی لہہ ڳئی جناب۔ اللہ خیر کریسی، اڄ پاݨی دی مزید تیزگی جناب۔ اے بھائی خان محمد، خان محمد بھائی کیسے چاہیے ویندے ذرا میں ہک منٹ رکسو جناب، پاݨی دی سپیڈ ہے تھوڑی جیہی نا ساکوں ݙو ہی میں انٹرویو تھوڑی جیہی ݙیوے۔ اچھا جناب، میں اے پچھݨا چاہنا، مشکلات تاں تھیندی پئی ہوسی آوݨ ونڄݨ واسطے جناب؟ اللہ بارک ہے۔ نہیں کھڑو۔ اچھا۔ تے اے ہݨ آوݨ ونڄݨ دی مشکلات تاں تھیندی جناب؟ سائیں، رستے سارے کٹیج ڳئے۔ اچھا۔ تے ہݨ اے پریشانی۔ اے ݙدھ کیا کریندے ہوندے وے؟ اے بچے ہن سائیں، انہاں نے بچیاں واسطے ݙدھ چائی ویندے۔ سفر پیا ویندے آوݨ ونڄݨ دا ݙدھ چاوݨ واسطے۔ جی، اول ہݨ کیا کروں، مجبوری ہے نا سائیں۔ اللہ رحم کرے جناب، اتھے بڑی مشکلات ہے جناب۔ میں اڳاں ونڄ تے تہاکوں ݙکھینا کیا صورت حال ہے جناب، کیا صورت حال نہیں۔ اے تہاکوں ݙکھینا پئی، ݙیکھو اے حالات ہے جناب۔ اے ݙیکھو پاݨی ہی پاݨی یکا جناب۔ میں آیا کھڑا سے وݙی جھوک تے جناب۔ اتھے جیڑھا مدرسہ ہے نا جناب، وݙی مسجد کول جناب، میں اتھے آیا کھڑا جناب۔ سورج اگر ایں ویڈیو بݨاواں تاں بیک سائیڈ توں بلیک آندی ہے، کیونکہ سورج ہے جناب۔ تے مشکل تاں پوندی جناب، میں زوم کر تے ݙکھاواں سئیں، ایݙے ݙیکھو سئیں، اے گھر کھڑے ملازم بھائی دا جناب، اے حالات تھئے پئے جناب، ایݙے ݙیکھو، اے سامݨے چودھری دی دکان تھی ڳئی جناب، اے ݙیکھو پاݨی سپیڈ چیک کرو جناب، اے رستے ہن جناب، اے بھائی ہوریں ویندے پئے خان محمد صاحب، ݙیکھو کیڑھے طریقے نال ویندے پئے، اے ݙیکھو بڑی مشکل بݨدی ہے۔ اے بھائی ہوراں دا گھر کھڑا جیڑھا میں تہاکوں زوم کر تے ݙکھایا، اے ݙیکھو۔ شکر الحمدللہ۔ مشکل ایں تھیندی ہے، والی ݙیکھو دلیری انہاں دی چیک کرو، آنن وینن، اے ݙیکھو، اے سئیں انہاں دا گھر تھی ڳیا۔ اے ݙیکھو بڑی سپیڈ ہے، اڄ دی وے سپیڈ، کل انشاءاللہ اللہ خیر کریسی، پاݨی لمھݨ پئے ویسی جناب۔ میری کوشش ہوندی ہے اڳاں ونڄاں، لیکن یار پاݨی ݙٹھا وے، اے بھائی ویندا پئے، پاݨی نا بالکل اتھ آیا کھڑے پاݨی۔ اڳاں کتھائیں موبائل وی ہوندے، کوئی مسئلہ مسائل بݨدے جناب۔ اے ݙیکھو نا، اے دیواراں ڈھٹھیاں پیاں جناب، اے تاں زوم کر تے ݙکھاواں۔ اے حالات ہن جناب گھراں دے۔ اے ݙیکھو پاݨی سپیڈ اڄ دی ݙیہاڑ ہے، اللہ خیر کریسی۔ جیندے کول وی میں پچھدا نا، اوندی ایہا ڳالھ ہوندی کہ آہدن بھائی جان وحید بھائی، سیال بھولے بادشاہ، اڄ دی ݙیہاڑ پاݨی سپیڈ ہے، کل تھوڑا نارمل تھی ویسی۔ جیڑھا پاݨی آندا پئے او اڄ تے نکلسی نا جناب، جیڑھے ویلے ہیڈ سائفن تھوڑی جی نارمل تھیسی تے پاݨی اتھے وی نارمل تھی ویسی۔ تھوڑی جی اڳاں تہاکوں ٹوٹا ݙکھینے، چلدے آں اڳاں نال۔ کھڑا سئیں میرے چاچو اللہ ودھایا دا جناب گھر ہے، اے آلا پاݨی ݙیکھو نا نال لڳا ودے جناب۔ اتھے کم از کم مسلسل اتھے 10 ݙینہہ پاݨی بڑی تیزگی رکھی ہے جناب۔ اورلی سائیڈ توں وی، پرلی سائیڈ توں وی انہاں گھراں کوں نقصان پہنچے جناب۔ اڳوں سامݨے او گھر تھی ڳئے جناب۔ اے میں جیڑھی کوٹھی ݙکھینا پئی، اس کوں نقصان زیادہ پہنچے جناب۔ پرلی سائیڈ توں میں ونڄ تے تہاکوں ݙکھینا، پروں وی کم از کم 1 ایکڑ دا ٹک تھیا پئے۔ اے تہاکوں میں زوم کر تے ݙکھاواں سئیں، اے چلدا پئے ہک ٹک۔ پرلی، ݙو ݙینہہ پہلے میں تہاکوں اسلم خان جوئیے دا تہاکوں ٹک ݙکھایا، میں مزید اتھاؤں تہاکوں ݙکھا ݙینا۔ اے ݙیکھو جناب، اے واندا پئے جناب، اے آ ڳیا وے۔ اے آ جناب، ݙیکھو پاݨی دی سپیڈ، اڳلا ٹک دی چیک کرو۔ اتھے مسلسل حالی پاݨی دی بڑی تیزی ہے۔ اڳوں جیڑھے اتھے کسان ہن، اپݨے گھراں کوں بچاوݨ واسطے چھوٹیاں چھوٹیاں ٻنیاں ݙتے ہوئے نے تاکہ پاݨی گھراں چ نہ وڑے۔ اتھے نوبت اتنی آ ڳئی ہے کہ جیڑھے ویلے فصلاں ٻݙ ڳئین، اتھے گھر بچاوݨے بڑے مشکل تھی ڳئے جناب۔ جھوک تے جناب آیا وداں جناب، اے ݙیکھو نا، اے حالات ہن جناب گھراں دے، کیݙے سوہݨے گھر۔ اتھے تاں کوئی سمجھ نہیں آندی، اس گھر کوں ویسے نظر لڳ ڳئی ہے کوئی جناب۔ اے ݙیکھو نا جناب، کچھ ݙینہہ اتھے ہک مین فوتگی تھی ڳئی ہے جناب، اوں توں بعد اے گھراں دے حالات ہی جناب۔ اس ٹائم ݙیکھو گھراں دے وچ پتہ کتنا کتنا پاݨی کھڑا ہے۔ تہاکوں جناب اے وی پتہ ہے، اس دور دے وچ اگر ہک دیوار وی ڈھہہ پوندی ہے نا، غریب انسان کول ہک دیوار وی نہیں ݙبھدی۔ اگر سرمایہ کار لوگاں کول اگر اتنا سرمایہ ہوندا تاں ول ایسوں وی جھوپڑیاں ہوون، ایسوں وی ہوون۔ اللہ دے بندیو، انہاں دی کوشش ہے کہ جد تک اے گھر کھڑن، بندے گزرینے پین۔ ٹھیک ہے نا؟ اتھے جیڑھا فلڈ ساݙے کول آیا، ساݙے کول بڑی تباہی مچا ڳئی ہے۔ کل انشاءاللہ اڳاں چلساں، مزید وی تہاکوں ݙکھیساں۔ اے ݙیکھو نا، اے گھراں چ جناب حالات جناب، اے ݙیکھو۔ جناب سئیں، اے ڈاکٹر زوار بھائی دی دکان ہے تے کول کھڑا جناب۔ اے میں ناں ہیں پروں گھناں، کیونکہ اتھے جیڑھے لوگ سارے ٻاہر ڳئے ودے نے جناب، انہاں کوں پتہ لڳدے کہ واقعی جناب اے فلاݨی دکان ہن جناب۔ تے اے آ ڳیا سئیں میرے چاچو جی دا گھر جناب، مہر اللہ ودھایا سیال دا۔ ݙیکھو پرلی سائیڈ توں وی پاݨی لڳا ہویا ہے، اورلی سائیڈ توں وی پاݨی جناب لڳا ہویا ہے۔ اے ݙیکھو جناب، اے حالات ہن جناب، انہاں دے گھر دے اندر ٻاہروں نا، اے جیڑھی ٻنی ݙتی پئی ہے، انہاں دے گیٹ دے اتے ٻنی ݙتی پئی۔ اگر ݙو ݙینہہ پاݨی نہ رکدا، مزید پریشانی بݨ ونڄے۔ اے تاں شکر ہے اللہ پاک دا، اللہ پاک نے رحمت کیتی ہے ساݙے اتے۔ کوئی ایسا سبب بݨے، ہیڈ گنڈا سنگھ لتھی ہے، پاݨی ساݙے کول بہت رک ڳئی ہے جناب، اچانک پاݨی رک ڳئی ہے۔ کم از کم ساݙے کول 1 فٹ پاݨی رک ڳیا۔ اگر ݙو ݙینہہ اگر ایہے حالات ہوندے، ساݙے گھراں دے اندر پاݨی ہووے جناب۔ اے ݙیکھو جناب، اے حالات جناب۔ اگر ݙو ݙینہہ پاݨی نہ سکدا جناب، اتھے ساراں دے گھراں چ اندر پاݨی ہووے جناب۔ اے تاں شکر تے الحمدللہ، پچھوں جیویں ہیڈاں شیڈاں لتھین جناب، کچھ حوصلہ افزائی پے ڳئی جناب۔ اے ݙیکھو سئیں، اے ڈاکٹر زوار دے نال اے ہک چھوٹی جئی اے پلی ہوندی ہے جناب، ہک چھوٹی جئی ایویں پلی توں پاݨی تھوڑا جیہا لنگھدا پیا ہئی۔ ݙیکھو 1 ایکڑ دا جناب سفر تے جناب اے وگل پے ڳئی جناب۔ اے عوام دی مشکلات ݙیکھو، آوݨ ونڄݨ دی پریشانی بڑھدی جناب۔ اے ݙیکھو، اے ݙیکھو جناب، اے سامݨے جناب اے بھائی اللہ ݙتے دا گھر تھی ڳیا جناب، اے بھائی اللہ بخش دا تھی ڳیا جناب، اے بھائی زوار دی دکان تھی ڳئی جناب۔ اتھے ٹوٹل جیڑھے میں کل وی تہاکوں مزید اڳاں تہاکوں لے ویساں، تہاکوں ݙکھیسوں کیا حالات ہن، اتھے بڑے حالات خراب ہن جناب۔ شکر تے الحمدللہ اڄ پاݨی کوئی اجے ڳئی ہے۔ ہیڈ گنڈا سنگھ جیڑھی ہئی او اس ٹائم 80,000 تے پہنچ آئی ہے۔ اللہ خیر کریسی، پاݨی جیویں دن بدن لہندا پئے، اتھے جیڑھے وی گھر ہن انہاں کوں بچت پے ڳئی جناب۔ اگر پاݨی نہ لہندا، مزید پاݨی جیویں نکلدا پیا ہے، ول گھراں دے وچ داخل تھی ونڄے جناب۔ اے جیڑھی ڈیٹیل ہئی تہاکوں میں ݙکھائی، ہݨ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، کل ہلی ویڈیو ملدے ہیں، اللہ حافظ جناب۔